يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا Voilà. Good.
کرنے ذہن مردود میاں وہ بچی پڑھن نماز درود میاں سلام دے گھر جا کے بابا جی زہرا دی نوکری کریا بس دم ہے حاکم صاحب لکھ دیں وہ کدو پڑی نماز کدو پڑی نماز ادھوری واہ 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 سکھ ادب تدائی کو پوچھ پوچھ بیڑے بھر دے سبحان اللہ سکھ ادب تدائی کو پوچھ پوچھ بیڑے بھر دے نماز نہیں ہونا دل کے بطول نو پڑھ دے